چونیں جان دزیں چکے، ہمے بلاکاں ہوں چست کت نہ کن کہ اودا ایر بکن۔ شرے، انچو سور سور ترتا، پورا 50 کیلو شکرے گونی روگیں۔ من پہ باسانی نا۔ اے نہ من چو، اے کجا باساں؟ آیاں ہوں بچن گوں بیار گوں، سیدانا گایاں، آیاں ہوں بیار گوں کولیگاں۔ حکو گپانی گوش دار۔ ما زنا امالی ہم رو آیاں چین بیا، شاں چین بیا، ما کلام داتگاں، ما نرواں۔ من چو اے چاریں بلاکانی واسطہ ما بازارا چہ ہمالی گپت کو تارت کو نکناں۔ اے مزنیں بار تو چیا رو دیتا؟ لوگ کارا بکا کولیگاں۔ ہکیا گپان گوش دا، ما زانتی امالا، تو نگو ما آسی بندا، آسی و چار دانہ بلاک بستے ہیں، پانچ آرتا۔ من چو چار دانگا جہل بیتے، اینی تو پانچ وا کتگاں، ششمیگا بیار برابر بی کولیگاں۔ من پہ آ یکے بلاکا و کاراں، بلے تو منا سیر کدی کنے، تو منا ہمیں گپا بوا۔ بے کیا گپانی بچا، تو دنیگا چوکی ہے، تئی داپ و دنیگا شیر بوک۔ تو ہمیں بلاکا چست کت نہ کنے، حبا منا سیر کن۔ تو کجا سیری گئے؟ زانہ چی، من پہ جن گرگ واسطہ بلاک چست کنگ لوٹی؟ اگر جن گرگ واسطہ بلاک چست کنگ لوٹی، ما 100 بلاک چست کنم، مانی رو کارانے۔ من چو منی گپ جنگ مقصد یہ نہ کہ تو صدے بلاکاں برو اودا چست بکنے، بیار ایر بکنے۔ ایش واسطہ کاری لوٹی، دندائی لوٹی، تے زر بیتے مردمان نی سیر کن۔ تو وا نزانے زانا، ڈالر شتا آسمانا سرے۔ من پہ تو چونے گپ جنگا ہے، سیر واسطہ کار لوٹی، زر لوٹی۔ من پہ من سیرا ڈالر چکار ہے، تو شے ڈالر برزے۔ من پہ منی گپا گوش دا، ما نوشا منا بر امریکہ زامات کا انگریزی بدے، ما شا منا ہمدا کش کرا زامات کا غریب چوکے بدے، قائد اعظم والا بدے، ڈالر ہم چی کنا؟ بیرم چونے گپ جنگا ہے تو۔ ڈالر بابا برزا شتا، ڈالر برزا شتا، تو ہچ سرپد بیگا نے منی گپا۔ من پت گپ ہمشی ڈالر برزا شتا، ڈالر برزا شتا، بلے ڈالر چکار منی سیر کارا؟ شے من پہ ڈالر کدی جالا کے؟ ڈالر جال بیگ وابا وا مگند، ای وہ روچ پروچ برزا روگائیں۔ کلام برای ڈالر تو وتوشے ڈالر روچ پرو برزا روگیں، گڑا ما سیر مکن ہمیں وڑا بنندا۔ ہاں منچو بنند ہمیں وڑا انتظار بکن، وادی کہ پاکستان دولت خزانہ چبلائیں یہ کہ پر بیتے، گڑا ڈالر جالا کپی، نی مترا سیر کنا۔ او گپان گوش دا۔ بنے پاکستان خزانہ پر ما، پاکستان خزانہ قیامتا پر نہ با، یار رو پنڈگ سریں، بری سعودی رو، بری چینا رو پنڈگ، کس پنڈگ نہ دا۔ من نندا نی انتظار کرے پاکستان خزانہ پر بی بی۔ من چو تو کم کے برداشت بکن، دلا بدا۔ بلکہ سعودی عربا پاکستان پلوی داتے دولت خزانہ پر بیت۔ او من پہ تو چونے گپ جنگا ہے، پنڈگا کئی خزانہ پر بیتا، پاکستان پر بی۔ بارے پیر کو ترا سیر کو، پیر کو نہ ڈالر برزیں، نی منی بارگا ڈالر برز بی۔ بچا من چو منی بارگا بیتا، تمون پیر و ہمینی وقت بیتا، آ ٹیم بی تمون برز بیتا کولیگا۔ من پہ جان، من ڈالر والا کلام ء داتگاں۔ من ابر پیرومینی ملک ء زامات کا شتے نے۔ بیل من تو، تو سیر میرا بیل، نی عید نزیکیں، تو برو جاسم گرا یک براکے شریں زیر بیار، دتے ریشا پساں زیرتے ما ہشک نندے، رندا تیلی ء دستا کن لوگ پہ لوگ بی، نی ڈول ڈار بے گڑتو، پادا برو جلدی کن۔ من پہ چو تئی وڑیں تو و منا سیر نہ کنے۔ ما رو شرطی پسا چاراں کایاں۔ برو وڑیں پتی منا اللہ دا۔ جلدی کا، جلدی کا کولی گا۔ شریں کہ شو جائے گپتگ داشتگے کہ منا سیر کن، سیر کن۔ ای گرانی دورا مردم وتی لاپا درگیت کت نہ کن۔ شریں نگنے وارت کت نہ کن۔ مارگی کت منا سیر کن۔ اے مردے قسم دگہ وڑیں مردمے۔ ماشا منا سیر کش ڈالر برزے۔ زن چہ پس باریاں ڈالر برزے۔ نہ، بر پسی زیر بیا۔ اے جاسم پس والا چہ راو، جاسم بوش، بوش۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ چون تو؟ شکر الحمدللہ، تو وش ئے؟ جاسم، منا مان پتر را دا تئی نیمگا، تو کجا روگا ئے؟ ماڑے روگاں برکس پالا کائے زیرگا پسانی واسطہ۔ جاسم، منا مان پتر را داش بر جاسم کرا شرے پسی چا عید نزدیکیں براک واسطہ، تو بلے منا شرے پسی چار دے۔ تارے پاس من کرا شرے ہاں، بل ترا تو ابتا پس ریٹ معلوم ہے؟ جاسم جا، ما وتی کرا گوکے نہ لوٹگاں، پسی لوٹگاں، 15 20 ہزار زن گیشتر تی پس قیمت۔ منی پاس زاناں چہ گوکا کمتراں، انے 15 20 ہزار ترا ککڑے نرسی، باتور تو چونے ہبر کنے؟ پنچ ککڑ 15 20 ہزار نرسی، ککڑ کئے وا 15 20 ہزار، ککڑ 1000 کلدار موچے اڑے۔ تارے، برو ککڑی بزی تو پہ ککڑی بکشی براک بکنے شتریں۔ شر جاسم جان، ککڑ چے بکشیں؟ تو مر پس قیمتا ہوتی بگواش۔ چیچ کو زام جا 20 تا گیشترے گے۔ تو نزانے ڈالر برزیں آسمان سریں۔ اودا من پتا گوا ڈالر، ادا شیشی ڈالر۔ ارے ما ڈالر تی کرا نہ لوٹگا، ما پسی لوٹگا، ملکی پسی۔ بابا ما ہوں ترا گوشگا ڈالر برزیں۔ یا اللہ، مارگی ڈالر آبا برزیں، ما تی کرا ڈالر و نہ لوٹگا، من ابرے پسی بدے، ادا دوستی اچار چیا من نوک تو گوشی تا۔ بچا تارے، من پسی قیمت 60,000 کلدارے۔ بلے تئی پہ منی دیرگیں سنگتے، تئی پہ ہاتری من 50,000 دیانے، 50 چہ کمتر کلداری نہ دیانے۔ پوکو، من پہ تی سنگتے تو من 50 دے گا، من پہ تی سنگتے تو 60 کلداری کم نہ کتگا۔ ان۔ زر مت کرا اشتری زیرگا ظالم۔ اشتر گپا کنے، تو تئی پہ اشتر زیر تو نزانے ڈالر برزے، تو پسا بزیر مزنے آبری۔ گرتگ داشتی ڈالر برزیں، ڈالر برزیں، ڈالر ما برزتا خدای بندہ۔ برے برے پسی دم ترا 45,000 دیاں، کلاما دیاں، چی کنا دگے؟ ہاو بچہ برابر نہ، دپی پالو کوشتا، ما ترا نگوشے ڈالر برزیں۔ اڑے گاوسان دے تو ڈالر، برے من پسا دے ترا 50,000 دیاں، میں تام گہرا شما گوئی ڈالر برتا، برے۔ برے۔ یہ برکت کجیں؟ برکت جند نے، ظاہر نے کجیں؟ برکت؟ او برکت! نک جنگا۔ ہاں، چون ترا نک جنگا تو؟ ہو، یہ زیتون سریں دا چی لوٹی؟ برکت تو چی کنگا ہے؟ جاور چی کنگا ہے؟ ما زیتون سرا، زیتون چنا ورا، ما چی کنگا؟ کم پیرا سریا یہ زیتون سرا ہے تو بکپے تی آڑ بپرشے یہ نہ جوڑا۔ بیا منا کندار کاب دے۔ آڑ تئی پشا تن کورے چشمے، ما شار مور داشتا گو۔ مور داشتا، یہ ٹیم بوستگ جنے۔ بیا شر یہ را منا کا دے، ما رواں بیوا دیں۔ شر شر بوش پیدا گو۔ پورا کم ایردکی، بری زیتونان سرے، بری ہمبان سرے، تی جند کپی پرشی بیچارہ۔ ہاں، بیا۔ او کم پر شاتو اے ڈگار وڑا شپتا مرچاں۔ ہاں، بگوش بارے، تو چیچکے کا لوٹے؟ برکت تئی کرا وہ کا نہیں، منا یہ کنداری ضرورت ہے، کنداری منا بدے۔ کا ہستیں، کا ہست ایڈا۔ ترا کنداری کا بدیاں؟ ترا ریٹ معلوم ہے کندارے نا؟ او انچیں گپ جنگے، پورا سوناگری دکانیا نشتا۔ کا ریٹ ہم نشتو معلوم نہیں، 300 کلدار کنداری۔ پکیا گما مکن، 300 دے، 300 دور شو، انی ڈالر بڑتا کولیگاں، 2000 کلدار کنداری۔ پکو ڈالر بڑتا، ظالم چونی گپ تو جنگا زنے، کاں تو رے امریکہ چے کارے ڈالر بڑتا، شاں تو ہمدا کشگا ہے۔ بچہ زیادہ گپ مجن، کائے زیرے و بریں تر کائے دیاں، نہ زیرے و تر راگ من سرا درد مدے۔ برکت زیرگی و منا زیرگی گئے، بلے تو شے ڈالر بڑتا، کایا چکار ڈالر ہیں، تو چیا چو ظلم کنے؟ من چیا ظلم کناں؟ ظلم امریکہ کنگے کہ ڈالر برد کتا۔ برکت جان، ڈالر برز شتا، گڑا برو ایر گیج قربانا نا۔ ما ہر جاگہ روشی ڈالر برز شتا، ڈالر برز شتا، گڑا ایر گیج تی نا، ما چے چو ذلیل ہیں۔ تو دگہ وڑے نمونی ہے۔ تو کا زیرے نہ زیرے، من دماغ خراب مکن۔ من رو زیتون چنان وراں۔ ما واجہ 2000 کا زورت نہ کناں، کلام برا ترا گوں کایا۔ گڑا ما برو گاس بی۔ برکت، تو وہ کا منا ندا، ہمیں چیڈگاں بچنا بنا پسند بدیں ہوتی۔ اناں مہربانی کن، ڈالر بڑتا۔ اگر ترا چیڈک چنگی کی 500 کی یک کن برو۔ پوکو برکت پہ چیڈک چنگا مطلب 500 کلدار بدیں ظالم۔ نی شما انگریز آورتا مئے ملک توکا مسلط کتا۔ ما روت پسند واسطہ ٹالے کئیرے برنا شتریں۔ ترا مبارک باتاں تک چیڈا۔ چمودا ججنان پیدا کہ من کا بدے، کا زورت نہ کا زر کی سوے مانی واسطہ چوشے آوائیں۔ ڈالر برزے، ڈالر، ڈالر برزے تو زانے۔